أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير۔ ربا عیب چک اڄ اساں گناہگاراں دے، تینوں جڳ دے پیراں دا واسطہ ای۔ مہربانی، سبحان اللہ۔ تہاݙی توجہ کوں سلام ہے۔ ربا عیب چک اڄ اساں گناہگاراں دے، تینوں جڳ دے پیراں دا واسطہ ای۔ جیڑھیاں عرش تے جا کے کیتیاں سن، انہاں پاک تحریراں دا واسطہ ای۔ جیڑھا امت امت کر کے روندا ریہا، اوندیاں واہندیاں نیراں دا، اے واسطہ ای تساں آکھݨے، اوندیاں واہندیاں نیراں دا، سبحان اللہ، اوندیاں واہندیاں نیراں دا واسطہ ای۔ جیڑھا کربل توں گھن کے شام تک پا ٹریا، اوندے وزنی زنجیراں دا واسطہ ای۔ ساݙے مرحوم دی بخشش کر مولا، بی بی زینب دے ویراں دا واسطہ ای۔ بی بی زینب دے، مہربانی بیٹا، بی بی زینب دے ویراں دا واسطہ ای۔ اے بہار زندگی نہ چل سر اٹھا اٹھا کر، خدا نے ایسے ہزاروں نقشے مٹا دیے ہیں بنا بنا کر۔ ہر وقت کا ہنسنا تجھے برباد نہ کر دے، کبھی تنہائی میں بیٹھ کے رو بھی لیا کر۔ ہک شعر میرا دل ہے، میں پڑھاں چا، میرا دل پیا کریندے۔ اجڑ گیا وہ باغ، اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے، سکندر جب گیا یہاں سے تو دونوں ہاتھ خالی تھے۔ اے مالی نہ دے گالی، بگاڑا ہم نے کیا تیرا؟ اے مالی نہ دے گالی، بگاڑا ہم نے کیا تیرا؟ چمن ہے سیر کرنے کا، نہ گھر تیرا نہ گھر میرا۔ ملے گی جنت، پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا۔ نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا، جس کے دل میں حسین ہوگا۔ میرا نبی ہے لاجواب، شان جس کی ہے بے حساب، پسینہ جس کا بنے گلاب، بلغ العلیٰ بکمالہ۔ اشارے سے چاند کو توڑ دے، انگلی سے سورج موڑ دے، لاکھ مانگو کروڑ دے، کشف الدجیٰ بجمالہ۔ ایمان کی یہ جان ہے، نبیوں کا سلطان ہے، صاحب قرآن ہے، حسنت جمیع خصالہ۔ گواہی دیں جس کی حجر، کیا شمس ہے یہ کیا قمر، مالک ہے وہ خشک و تر۔ صلوا علیہ وآلہ۔ سارے پڑھ لیجئے، اللہم۔ سارے پڑھیے، سارے۔ اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ سیدنا و سندنا و مأوانا و ملجانا محمد و بارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ میرا لجپال باکمال آمنہ دا لال نبی خانہ کعبے توں کجھ دور ٻہہ کے اپݨی سوہݨی جماعت نال گفتگو فرمیندا ویٹھے۔ میں وت عرض پیا کرینا، کعبے دے نال کچھ دور فاصلے تے زہرا دا بابا، کعبے دا کعبہ، گفتگو ٻیٹھا فرمیندے اپݨی مختصر جئیں جنتی جماعت نال۔ اوں ویلے کوئی کعبے دے ٻاہر کوئی باؤنڈری کائنا ہئی، اتھاں سارے ہی انبانے ہن۔ میرا نبی اپݨے غلامیں وچ ٻولیندا ٻیٹھے تے دور کافر الیندے آپت وچ ٻیٹھن تے کن انہیں دا ایں پاسے لڳا ہویا ہے۔ یعنی کہ ٻولیندے آپت وچ ٻیٹھن، گر گر اپݨی مریندے ٻیٹھن، لیکن کان ان کا ادھر ہی لگا ہوا ہے، بھئی یہ عبداللہ کا بیٹا محمد کیا کہہ رہا ہے؟ میرے نبی فرمیندن، صحابہ، جی کعبے دا کعبہ۔ فرمایا، اللہ پاک انسان کوں مریسی، مرا کے، مار کے ول اٹھیسی، اٹھا کے ول مریسی، ول مار کے اٹھیسی وی سہی، ول اوندے کنے حساب گھنسی وی سہی، بھئی توں دنیا وچ کریندا کیا رہ ڳیا ہاویں۔ تہاݙے وچ ݙو چار بندے سمجھ ڳئے، میں راضی ہاں۔ اللہ مارے گا بھی سہی، مار کے اٹھاوے گا بھی سہی، اٹھا کے پھر مارے گا، پھر اٹھا کے پھر تیسری مرتبہ اللہ فرمائے گا، بتا تو نے یہ دنیا میں کیا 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 تھا؟ انہاں الیندے تاں آپت وچ ٻیٹھے ہن تے انہاں دے وچوں ولید بن مغیرہ جیندیاں اکھیں بھینگیاں ہن، اوندے کن سدھے تھی ڳئے۔ اوں آکھیا، یہ کیا کہہ رہا ہے؟ اللہ مارے گا، مار کے اٹھاوے گا، اٹھا کے پھر مارے گا، پھر اللہ حساب لوے گا۔ او ایسے اوترے قسم دے بندے ہن، میں تہاکوں کیا ݙساواں، اتھاں تساں سبحان اللہ آہدے وے، واہ واہ کریندے وے۔ عجیب زمانہ ہا مکے دا۔ ولید بن مغیرہ کافریں دے قبرستان اچ ڳیا، ہک انسان دی مردہ کھوپڑی پئی ہئی، او جیویں گیند نہیں ٻال چا کے آندے، او ایویں کھوپڑی چا کے میݙے نبی دے سامݨے آ ڳیا۔ آکھݨ لڳا، ہݨ آکھو کیا آہدے ٻیٹھے ہاوے؟ میرا نبی فرمیندے، میں آپوں نمی ٻولیندا جے توݨی او ٻلواوے نہ۔ کیا بات ہے؟ میں آپوں نہیں ٻولیندا جے توݨی رب ٻلواوے نہ۔ والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى۔ اللہ فرمیندے، میکوں ڈھاندے ہوئے ستارے دی قسم۔ ہائے ہائے۔ ما ضل صاحبكم وما غوى، میرا نبی بھولا نہیں، میرا نبی بھٹکا نہیں۔ وما ينطق عن الهوى، یہ تو ہمارے نطق سے بولتا ہے۔ ان هو الا وحي يوحى، ہم وحی بھیجتے ہیں تو محمد بولتا ہے۔ میرا نبی فرمیندے، میں آپوں نہیں الایا جے توݨی میکوں رب ٻلواوے نہ۔ اوں آکھے، یہ تو ٹھیک ہے، لیکن آپ تو فرما رہے تھے اللہ انسان کو مارے گا، مار کے اٹھاوے گا، پھر مارے گا، پھر مار کے اٹھا کے اللہ حساب لوے گا۔ اے کیویں تھی سڳدے؟ میݙے نبی فرمائے، میرا اللہ قادر ہے، تھی سڳدے۔ پتہ نہیں راؤ صاحبان آپ کتنا میری محنت سمجھیں گے، میں سفر کر کے آیا ہوں اور بھائی یوسف سے ایک پرانا تعلق ہے، اس نے ایسی حجت کی ہے کہ مجھے آنا پڑا ہے، شاید آپ کی زیارتیں اللہ کی بارگاہ میں منظور تھیں تو میں آپ کی زیارت کے لیے آیا ہوں، کوئی خطابت دکھانے نہیں آیا۔ اوں کیا کیتے، اوہا کھوپڑی چا کے آہدے زمین تے ایویں مریندے، ایویں زمین تے ماری سی، اوندے کئی ٹکڑے تھی ڳئن۔ آہدے گھن بھلا ہݨ اللہ ایکوں جیویسی؟ اللہ ایکوں جیویسی؟ اللہ واحد دی قسم ہے، میرے نبی دے اکھاں وچوں آنسو آئے۔ اتوں آواز آئی ہے، عرب دا جج آ، نبیاں دی لج آ، غریباں دا کج آ، کعبے دا حج آ، امت دی لج آ۔ او مہ جبین آ، عین الیقین آ، صادق تے امین آ، جند جیویں رحمت للعالمین آ۔ او میݙی ابھردی تے لاہندی دا سردار آ، ہݨ توں نہ ٻول، ہݨ میں قرآن نازل پیا کرینا، تاکہ اڄ دے بعد کوئی سوچے وی نہ۔ اللہ کیویں، اللہ ہوں ویلے آیتاں بھیجاں، افلا یعلم اذا بعثر ما فی القبور وحصل ما فی الصدور ان ربہم بہم یومئذ لخبیر۔ نہ سارے نہ ٻولو، جنہاں کوں قرآن چس ݙیوے آکھو سبحان اللہ۔ یہ خبریں کی رپورٹ تو ہے نہیں کہ آپ قول، ہم تو مانتے ہی نہیں، ہم تو ایس پر ایس قبلہ پڑھتے ہیں۔ خدا کی قسم، یہ رب کا قرآن ہے۔ اللہ فرمیندا ہے، میݙا محمد، ہݨ توں نہ ٻول، ہݨ میں آپ الینا۔ جی سیدزادہ مہربانی۔ أفلا يعلم إذا بعثر ما في القبور۔ اے بندے تیݙے کنے سوال کریندن، اساں اے کیا تھیسی ساݙے نال؟ اے تاں کھوپڑی پئی اے تھئی، ایکوں کون اٹھیسی؟ اللہ پیا فرمیندے، اعلان کر، او ٹائم یاد کرو۔ أفلا يعلم إذا بعثر ما في القبور، جݙݨ میں لوگیں کوں قبر وچوں اٹھا کے کھڑا کر ݙیساں۔ جیڑھا سبحان اللہ ٻیٹھا آہدے ٹھیک ہے، جیڑھا نہیں آہدا ٻیٹھا ڈبل ٹھیک ہے۔ کوئی ضروری تک ہے نہیں۔ أفلا يعلم إذا بعثر ما في القبور۔ اللہ فرمیندے، او ویلا یاد کرو جیڑھے ویلے میں تہاکوں قبر وچوں اٹھا کے کھڑا ݙیساں۔ ہݨ ایمان نال ݙسو، بھائی جمیل کے ڈیرے پہ میں آؤں، میں بیل بجاؤں تو جمیل صاحب ہوں گے تو آئیں گے نا، یا میرے گھر میں آ جائیں، یہ بیل دیں، میں ہوں گا تو آؤں گا۔ ہݨ میکوں ݙسو، جیڑھے آہدے وے مٹی مٹی تھی ویسوں، کیا مولوی پگھر وہیندا ٻیٹھئیں؟ ساݙا تاں تھیوݨا کوئی نہیں۔ چلو میݙی نہ منو، رب دی تاں منو چا۔ جیڑھا آہدے أفلا يعلم إذا بعثر ما في القبور، میں انہیں کوں کناں کنے پکڑ کے اٹھا کھڑیساں۔ ول اٹھا کے آہدا کیا پئے اللہ؟ واہ واہ میݙا اللہ، اللہ کیا آہدا پئے؟ صاحبزادہ خورشید دعا کریں، اے آیت انہیں کوں سمجھ آ ونڄے۔ اللہ آہدے ول اٹھا کے میں تہاکوں شربت نہ پلیساں، متݨ سمجھو بھئی شکنجی تیار ہوسی، متݨ ملک شیک ہوسی۔ نا، نا، نا۔ وحصل ما في الصدور، جیڑھے تیݙے سینے وچ کریڈٹ تے ڈیبٹ کھڑے تھیا، او تیݙے سامݨے چا رکھیساں۔ اے ݙیکھ، جتھاں شراب پیتی ہاوی او جا ہئی، جتھاں سبحان اللہ الایا ہاوی او جا ہئی، جتھاں ڈبل گیم کھیݙا ہاویں او جا ہئی، جہاں تو نے فراڈی کی تھی یہ وہ جگہ ہے، یا وہ جگہ ہے جہاں تو نے بیٹی کا حق مارا تھا، یہ وہ جگہ ہے جب تو نے منبر پر بیٹھ کر جھوٹ بولا تھا۔ وحصل ما في الصدور، تیݙے سینے وچ جیڑھا کجھ ہے میں سامݨے چا رکھیساں۔ جیویں توں موبائل دی میموری تے 111 ڈیش لکھ کے بیلنس سامݨے چا کرینیں، اے تاں انگریز دا کمال ہے، تے میݙا رب تاں رب ذوالجلال ہے۔ آپ سلامت رہیں، ہاتھ بلند کر کے نعرۂ رسالت۔ اے نہیں کہ چلو کوئی ڳالھ نہیں، خانیوال اچوں آ ڳئے سے، بھائی مرحوم دے بیٹے راضی ہو جائیں، اور بیٹیاں نوں وی راضی کرو۔ سوچو تاں سہی، اے عادل کوں چھوڑ ڳئے، جمیل کوں روندا چھوڑ ڳئے، آخر اساں وی تاں آئے سے، اساں ٹر ونڄݨے۔ دلا غافل نہ ہو یکدم، یہ دنیا چھوڑ جانا ہے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ دلا غافل نہ ہو یکدم، یہ دنیا چھوڑ جانا ہے، باغیچے چھوڑ کر خالی زمیں اندر سمانا ہے۔ اللہ فرمیندے تیکوں اٹھا کھڑیساں، ول اٹھا کے وحصل ما فی الصدور، تیݙے سینے وچ جیڑھا کجھ ہوسی تیݙے سامݨے چا رکھیساں۔ آکھساں ہاں ہݨ ݙسا، اے کیتا ہاوی کہ کائنا؟ بندے گیلانی پیر، بندے ڈاکٹر دی قبلہ ایکس رے کوں تاں من ویندن، بندے ڈاکٹر دے سی ٹی سکین کوں من ویندن۔ جلے قرآن پڑھوں بندے آہدن میں مولویں کوں پتہ ہی کہیں شے دا کائنی۔ چلو میکوں پتہ کائنی، اے قرآن تاں محمد دی جھولی وچ آیا ہئی پیا۔ چلو میکوں سزا ݙے، چلو اے حضور دا ناں چمدے بریلوی ہے، میں تو اس کی مانتا ہی نہیں۔ یہ جنازے کے بعد لمبی دعا کرے، میں تو اس کی بھی نہیں مانتا۔ یہ تیجے پہ دعا کرے، لے مولوی کی نہیں مانتا۔ او میری نہ من، کم از کم قرآن دی تاں من چا۔ اللہ فرمیندے وحصل ما فی الصدور۔ ہائے ہائے۔ بریکنگ نیوز پہ تڑپ جاتے ہو، پیر بھائی، اس توں وݙی بریکنگ نیوز کیا ہے؟ اللہ فرمیندے، وحصل ما فی الصدور، تیݙے سینے وچ جیڑھا گندیاں چیزاں ہوسن، میں سامݨے کڈھ کے رکھ ݙیساں۔ ول اڳوں اللہ فرمیندے، ان ربہم بہم یومئذ لخبیر۔ ویسے میں اللہ کوں تیݙے سارے کرتوتیں دا پتہ ہے جیڑھے توں کریندا ودائیں، میکوں تاں ساݙا سارا پتہ ہے، لیکن تیکوں سمجھاوݨ دی خاطر میں تیݙے سارے اعمال رکھ ݙیساں، کیونکہ افلا، اگر مجمع تعاون کرے میݙے نال، تاں لفظ ہے افلا، ا فا۔ حافظو ٻولو میݙے نال، ہݨ تاں ترابیاں نیڑے آ ڳئن۔ ا فا لا، افلا دا معنی کیا ہے؟ میں ڄٹاکے لفظ چ آہداں، افلا، ہوں ویلے کیا کریسیں؟ اس وقت تیں کیا کرے گا؟ افلا، افلا۔ پھر اس کا معنی اور بھی بنتا ہے۔ مثلاً میرے پاس یہ بچہ پڑھنے آیا، میں نے اس کو کہا، بھائی یاد کر، الف بے تے ثے جیم۔ استاد جی چھٹی کیڑھے ویلے ݙیسو؟ تے میں آکھے 12 وڄے۔ جے توݨی یاد نہ تھیسی۔ میں ٹھیک 11:58 تے آکھے سبق سݨا، ایں آکھے الف بے تے جیم۔ نہ ثے، سدھا جیم۔ تے میں ول آکھے وے تیکوں تھی کیا ڳئے؟ تیکوں تھی کیا ڳئے؟ جمیل بھائی دکھ لڳے گا، میرا ساری رات کا سفر ہے۔ اللہ وی آہدے افلا، تیکوں تھی کیا ڳئے؟ ہائے ہائے ہائے، میرا دل ہے میں ہک ٻئی جا تے افلا پڑھاں چا، کیا یاد کریسو، قسمت نال ہتھے آئے ٻیٹھے وے۔ اللہ فرمیندے، افلا ینظرون الی الابل کیف خلقت و الی السماء کیف رفعت و الی الجبال کیف نصبت و الی الارض کیف سطحت۔ اللہ فرمیندے، ݙیکھ تاں سہی میں اٹھ کوں کیویں بݨائے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ افلا، ݙیکھ تاں سہی میں اٹھ کوں کیویں بݨائے۔ اللہ کیویں بݨائی؟ فرمایا، ڳئوں کوں وی بݨائے می، اٹھ کوں وی بݨائے می۔ اے ڳئوں وی کھیر ݙیندی ہے تے ݙاچی وی کھیر ݙیندی ہے۔ ٹردی ڳئوں وی زمین تے ہے، ٹردی ݙاچی وی زمین تے ہے، لیکن ڳئوں گپݨ وچ پھس ویندی ہے، ریت وچ ٹر نہیں سڳدی۔ اے ترائے ݙینہوارا بکھ برداشت نہیں کر سڳدی۔ ݙیکھ میں اٹھ تے ݙاچی کوں کیویں بݨائے، انہیں دے پیر ایسے بݨائے می، اے پہاڑی وچ ٹر وی سڳدن تے چڑھ وی سڳدے ہن چا۔ انہاں دے وچ میں اٹھ ݙینہواراں دی خوراک کٹھی چا رکھی ہے۔ افلا۔ شاباش، شاباش، جیڑھے ہتھ چا کے ٻولیندے ٻیٹھے وے، حسین بادشاہ راضی ہووے۔ افلا ینظرون الی الابل کیف خلقت، ݙیکھ تاں سہی میں اٹھ کوں کیویں بݨائے۔ افلا ینظرون الی الابل کیف خلقت۔ اللہ ٻیا کیا ݙیکھاں؟ فرمایا، و الی السماء کیف رفعت، یہ دیکھ میں نے آسمان کو بغیر ستونوں کے کیسے بنایا ہے۔ کبھی دیکھ تو سہی، کبھی دیکھ تو سہی۔ و الی السماء کیف رفعت و الی الجبال کیف نصبت۔ پھر یہ بھی دیکھ میں نے سخی سرور کے پہاڑوں کو زمین پہ کیسے رکھ دیا، میں نے فورٹ منرو کے پہاڑوں کو زمین پہ کیسے رکھ دیا، اور میں نے زمین تے پہاڑ کیویں رکھن۔ اللہ پہاڑ وی ݙٹھے می، بھائی توجہ میرے پاسے کرو، اللہ پہاڑ وی ݙٹھے می، ٻیا کیا ݙیکھاں؟ اللہ فرمیندے، و الی الارض کیف سطحت، پھر دیکھ میں نے زمین کو تیرے لیے بچھونا کیسے بنایا۔ ٻولو نا۔ ہݨ میݙا دل ہے میں افلا تریجھا وی پڑھ چھوڑاں۔ بھئی ہیٹرک دا کراں نا کم۔ ویسے 42 افلا ہیں تے الحمدللہ میکوں سارے یاد ہیں، لیکن اب آپ سمجھ گئے ہیں تو تیسرا بھی سن لیں۔ پہلے فرمایا افلا یعلم، ول فرمیندے افلا ینظرون، ول ٻئی جا تے اللہ فرمیندے، اور سورت محمد والی، چلو میں افلا پڑھداں کیونکہ مجمع وی محمدی، محلہ وی ڈیرہ محمدی۔ بھائی کیا بات ہے، جیڑھے ہتھ چا کے ٻولیندے ٻیٹھے وے میں راضی ہاں، جیڑھے سر تلوں تے کیتی ٻیٹھے وے کوئی ڳالھ نہیں، ہم تو آج دل کو راضی کرنے آئے تھے، ہم نے کون سا مولوی کی بات سننی تھی، تو نہ سنو کوئی بات نہیں۔ میں تریجھی آیت محمد سورت چوں پیا پڑھداں، ڈیرہ محمدی، امت محمدی، سورت محمد۔ اللہ فرمیندے، افلا۔ ایویں تھوڑا ودے۔ کشمیر والے کنے پیسے مروڑے نے، محنت کرے نے۔ اللہ فرمیندے، افلا، جگر جگر تھام لوائے، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها۔ اللہ فرمیندے، وے تہاکوں کیا تھی ڳئے؟ تساں قرآن تے غور فکر کیوں نہیں وے کریندے؟ تہاݙے دلاں تے تالے تاں نہیں پئے ڳئے؟ میرا خیال ہے تالے ہی پئے ڳئن کہ ٹی وی دا سکرین تاں روزانہ صاف ہے، موبائل دا سکرین روزانہ صاف ہے، قرآن سفیل تے لاتھے تاں کوئی ݙیہدا ہی کائے نہیں، قرآن پڑھدا ہی کائے نہیں، قرآن کوں ݙیکھ کے کوئی راضی کائے نہیں۔ واسطہ مانو خدا کا، مر جانا ہے۔ اللہ فرمیندا ہے، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها۔ او میرے بھیجے ہوئے قرآن تے غور کیوں نہیں وے کریندے؟ او تہاݙے دلاں تے تالے تاں نہیں پئے ڳئے؟ ہݨ اجازت ݙیو تاں اڳاں گفتگو ٹوراں۔ راضی ٻیٹھے وے سارے؟ ایندا مطلب اے ہے کہ اللہ پاک ساکوں اٹھیسی۔ اللہ ساکوں، سر نہ ہلاؤ، زبان ہلاؤ۔ اللہ ساکوں، اللہ ساکوں۔ تہاݙا کیا مطلب ہے جیڑھا بہاولپور چوک وچ چھلیاں کھڑا وچیندے، او وی برابر، جیڑھا سود کھاندا ٻیٹھے، او وی برابر؟ ٻولو۔ ہک او ہے جیڑھا اذان سݨ کے مسیت والے پاسے بھڄدے، ٻیا لکی رانی دے انتظار وچ ودے، ݙوہیں برابر؟ ول برابر ہن تاں ول 1.25 لکھ نبی کیوں اللہ بھیجے؟ مجھے دکھ لگے گا آپ پر اگر بات نہیں سمجھیں گے۔ 1.25 لکھ نبی جو اللہ بھیجے، تہاݙا کیا مطلب ہے؟ حضرت، ہائے ہائے، کیویں پڑھاں میں؟ حضرت یحییٰ علیہ السلام درخت دے وچ ݙو حصے پیا تھیندے۔ حضرت زکریا علیہ السلام درخت دے وچ ݙو حصے پیا تھیندے۔ پتر یحییٰ علیہ السلام بادشاہ سامݨے ٻہہ کے اوندی گردن پیا لویندے۔ حضرت یعقوب علیہ السلام جنگل وچ روندے ٻیٹھن، یوسف علیہ السلام کھوہ وچ۔ میݙا محمد طائف دے شہر وچ پتھر کھڑا کھاندے۔ تہاݙا کیا مطلب ہے؟ 1.25 لکھ نبی جو محنت کر گئے، وہ ایسے ہی چلی جائے گی کہ سارے ہی وہیں ٹر جائیں؟ نہیں۔ هل يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات۔ اللہ فرمیندا، میݙا محمد اعلان چا کر، اکھیں والا تے نابینا برابر کائے نہیں، ݙینہہ تے رات برابر کائے نہیں، سوجھلا تے اندھارا برابر کائے نہیں۔ شرابی کی موت اور ہے، نمازی کی موت اور ہے۔ شاباش جی، مہربانی بیٹا، مہربانی۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری، حیدری۔ او قرآن دی قسم ہے، میں قرآن دی آیتاں تہاݙے سامݨے پڑھاں تاں اتھائیں 12 وڄ ونڄے۔ اللہ فرمیندے، لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة أيحسب الإنسان أن لن نجمع عظامه بلى قادرين على أن نسوي بنانه بل يريد الإنسان ليفجر أمامه يسأل أيان يوم القيامة فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر۔ ہے ترجمہ سنو تو پھر پتہ چلے۔ اللہ فرماتا ہے، لا أقسم بيوم القيامة، مجھے قسم ہے قیامت کے دن کی، ولا أقسم بالنفس اللوامة، مجھے قسم ہے اس نبی کے نوکر کی جو قیامت کی تیاری کر کے آتا ہے۔ أيحسب الإنسان أن لن نجمع عظامه۔ اے محمد، بندے کیا آہدن، اللہ حساب نہ گھنسی؟ ساݙے جسم دے 601 ہݙی اے، کیویں کٹھی تھیسی؟ اساں کیویں کٹھی تھیسی؟ ساݙیاں 600 ہݙیاں کٹھیاں کیویں تھیسن؟ ہماری 28 پسلیاں کیسے اکٹھی ہوں گی؟ ہمارے کیمرے کی 24,000 کیمرے کی آنکھیں کیسے اکٹھی ہوں گی؟ میرا محمد، انہاں کوں آکھ، تر تر نہ کرو، تساں تاں اکھیں کوں روندے وے، ہݙیں کوں روندے وے۔ بلى قادرين على أن نسوي بنانه، اللہ تاں ایں چیز تے قادر ہے، تہاݙے ہتھے جا انگلی جا لکیراں ہی تہاکوں واپس ولا ݙیسی، تساں بھڄ ہی نہ سڳسو۔ بلى قادرين على أن نسوي بنانه۔ بل يريد الإنسان ليفجر أمامه يسأل أيان يوم القيامة۔ بندے پوچھتے ہیں قیامت کب آئے گی؟ قرآن ہے قرآن۔ تہاݙے آنسو نوں سلام ہے۔ مومن بندہ قرآن سمجھدے۔ بہت شکریہ آپ کی سماعت کا۔ میں بندوں کو دیکھتا ہوں بھائی جی، میں نے گلیوں گلیوں میں روٹیاں مانگ مانگ کے یہ پڑھائی کی ہے، اور اس میں درد بھی ہے، اس میں پیار بھی ہے۔ اللہ فرماتا ہے، يسأل أيان يوم القيامة، یا تیرے سے پوچھتے ہیں قیامت کب آئے گی؟ ان کو فرما دے، فإذا برق البصر، جب آئی نا تمہاری آنکھیں یہاں ٹھہر جائیں گی۔ فإذا برق البصر، تیری اکھاں ٹھہر ویسن۔ اللہ ول کیا تھیسی؟ فرمایا، وخسف القمر، میں چندر کوں فیوز کر ݙیساں، جیویں بلب فیوز تھی ویندے، میں چندر کوں بے نور کر ݙیساں۔ گیلانی پیر جیڑھا نہ ٻولا، میں قبر تک ݙکھا ویساں۔ اڳوں اللہ فرمیندے، وجمع الشمس والقمر، میں چاند اور سورج کو بھی اکٹھا کر لوں گا، یہ اکٹھے ہی چلیں گے۔ پھر کیا ہوگا؟ وجمع الشمس والقمر، يقول الإنسان يومئذ أين المفر۔ پھر اللہ کہتا ہے، میں چیلنج دوں گا، اب بھاگ کے دکھا، اب بھاگنا، اب بھاگ، اب بھاگ کے دکھا۔ یہاں سے جرم کر کے ڈیرہ غازی خان، ڈیرہ غازی خان تے سخی سرور، پھر آگے بلوچستان میں داخل ہو جاوے تھا، یہاں سے بھاگ کے بہاول نگر بھاگ جاتا تھا، یہاں سے بھاگ کے موٹر وے پہ چڑھا اور فیصل آباد، فیصل آباد سے پشاور پہنچ جاتا تھا۔ قرآن نہ ہووے، ڳالھ ہی ٻئی اے۔ اللہ فرمیندے، يقول الإنسان يومئذ أين المفر، اب بھاگ کے دکھا نا، تیری جرأت ہے تو بھاگ کے دکھا۔ اس وقت کہوے تاں ڈی I جی میرا، آئی جی میرا، ایم پی اے میرا، اب کہہ کے دکھا۔ اڳوں اللہ فرمیندے، تیری طاقت ہے، كلا لا وزر، توں کجھ کرݨ جوڳا ہئیں کائنا، میں تاں ہر پاسے جو آیا کھڑا۔ اے موت دی محفل ہے، اتھاں موت دا ہی ذکر ہووݨا چاہیدا ہے۔ مہربانی کرو، خدا دی قسم ہے، اللہ فرمیندے، میں قبر وچوں تہاکوں اٹھا کھڑیساں۔ ہݨ میݙا دل ہے، چار پنج علماء سامݨے نال ٻیٹھن میݙے، اے خطیب وی ہن، با ادب وی ہن، با نصیب وی ہن، اللہ انہیں کوں ݙوڑا چوڑا رنگ لاوے۔ میں ہݨ ہک حدیث پڑھݨا چاہناں تے کتاب ہی میں ݙسی وینداں، کݙیں بندے ڳولن ودے۔ کتاب دا ناں ہے دقائق الاخبار اور لکھݨ والا ہے امام غزالی۔ آپ کی کیا بات ہے، آپ کی سماعت کی کیا بات ہے۔ دقائق الاخبار، امام غزالی فرمیندن، قیامت تاں دور دی ڳالھ ہے، جیڑھے ویلے گناہگار بندہ قبر وچ ویندے۔ سمجھ آندی پئی ہے نا؟ ٻولی وچ کوئی پرابلم تاں نہیں؟ ہیں جی؟ پکی بات ہے؟ اچھا، جیڑھے ویلے گناہگار قبر وچ ویندے، شوکت صاحب، میرے کوں پتہ تہاکوں تھکاوٹ وی ہے، اے جملے تساں ضرور سݨائے چا، میں رستے وچ تہاݙے کنے سݨی گھنساں۔ میݙا لجپال نبی، باکمال نبی فرمیندے، کتاب دا ناں دقائق الاخبار، لکھݨ والا امام غزالی رحمت اللہ علیہ۔ آپ فرمیندن، جیڑھے ویلے گناہگار، یعنی کہ میݙے جھیاں بندہ قبر وچ ویندے تے بندے مٹی پا کے پچھاں ولا پلٹ ویندن، منکر نکیر بعد وچ آندن، اللہ ہک فرشتہ بھیجیندے۔ اوں فرشتے دا ناں ہے ریان۔ رے، یے، الف مد آ، نون معکوف، ریان، ریان۔ اے حدیث جݙݨ میں پڑھی، میرا پتر، میں نہیں ݙس سڳدا تے میرے نال میݙی طبیعت کیا ہئی ہوں ویلے۔ آپ فرمیندن، او فرشتہ آندے، اوں گناہگار کوں نا ایویں مونڈھے کنے پکڑ کے آہدے، اٹھی اوئے، اٹھ، اٹھ۔ او اٹھی کے ٻہہ ویندے تے اوندی شکل اتنا ݙراوݨی ہوندی ہے، اللہ دی پناہ، عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شاناں والے، کرم کرے تے بخشے جاون اساں ورگے منہ کالے۔ مہربانی کرو، رب کنے کرم منگو، فضل منگو، عدل نہ منگو۔ او ہوں ݙینہوار نبی وی کمبدے کھڑے ہوسن، ول سارے نبی میݙے نبی کنے آسن۔ تہاکوں ایں چیز دی خوشی نہیں تھئی؟ میکوں بڑی خوشی تھئی ہے، میݙے نبی کنے آسن۔ ہائے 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 ہائے، مشکل کشا جو نبی ہویا ساݙا۔ گیلانی پیر، میݙا لجپال نبی فرمیندے، او ستا پیا ہوندے قبر دے وچ کفن پا کے، او فرشتہ اتھوں اٹھیندے۔ اتھوں اٹھیندے، اٹھی ٻہہ۔ او ݙر کے آہدے، جی۔ او آہدے، کفن لہا۔ کھلو، گھڑیاں ݙیکھو، آکھو بھئی اساں کتھاں پھس ڳئے سے یار، اڄ 11 بجے ختم تھا، اب تو 12 بجنے والی ہے۔ کیا تم وہ لوگ نہیں ہو جو میرج کلب میں ایک پلیٹ کی خاطر 6، 6 گھنٹے بیٹھے رہتے ہو؟ کیا ہم وہ لوگ نہیں ہیں؟ ہم وہی لوگ ہیں، برات کی خاطر 6، 6 گھنٹے بیٹھے رہتے ہیں۔ اللہ کے نام کی خاطر جو بیٹھتا ہے، اس کے اوپر زہرا کے بابے کا فضل ہوتا ہے، اور کوئی بات نہیں ہوتی۔ اٹھی، او اٹھدے، او اٹھدے، کفن لہا۔ تے یاد رکھائے، جیڑھا مرد ہوندے، اونجاں ݙو وݙیاں چادراں ہوندین، ہک چولی ہوندی ہے۔ او آہدے کفن لہا، او جلدی جلدی کفن لہیندے۔ ہݨ اڳاں پڑھاں، اعتبار کریسو، کتاب بھی میں ݙسی ٻیٹھاں۔ تے کتاب بھی کوئی جنتری منتری والے نہیں لکھی، امام غزالی لکھی ہے۔ تے غزالی او ہوندے جیڑھا صدی وچ ہک ہوندے۔ او آہدے کفن لہا، اے آہدے کفن لہہ ڳئے۔ او آہدے جیڑھے گناہ کیتے آنی، ایں کفن تے لکھ۔ رووݨ دی ڳالھ اے تاں رڄ کے رونے آئیں، کھلݨ دی ڳالھ اے تاں کھلدے آئیں۔ لکھ گناہ۔ او آہدے ڳالھ تیݙی ٹھیک اے، گناہگار آں، لکھاں تاں سہی، مگر میں تاں ہتھوں خالی آیاں۔ کیڑھی شے تے لکھاں؟ او آہدے کفن کوں تختی بݨا۔ او کفن کوں تاں تختی بݨاواں، میݙے کنے قلم کائے نہیں، میݙے کنے سیاہی کائے نہیں۔ او فرشتہ آہدے تیݙے کنے قلم وی ہے، تیݙے کنے سیاہی وی ہے۔ او آہدے نہ یارا نہ، ہامی تاں میں کوٹھیں آلا، ہامی تاں میں وݙے وݙے بنگلیں آلا، میں تاں اتنا مشہور ہامی، مجمعے وچ وینا ہامی، بندے آہدے ہن مخدوم آ ڳئے، او موبائلیں آلا ملاں آ ڳئے، لیکن میکوں خالی بھیجے نے۔ فرشتہ آہدے تیݙے کنے قلم وی ہے، تیݙے کنے سیاہی وی ہے۔ مولانا میں کیویں پڑھاں؟ فرشتہ اے ڳالھ کریندے، آہدے وے میں خالی ہتھیں آیاں۔ او آہدے اے کفن کوں کاغذ بݨا چا۔ او آہدے چلو ایکوں تاں کاغذ بݨاواں، قلم کتھوں ڳولاں؟ او آہدے شہادت آلی انڳل نال لکھ۔ اللہ تہاݙیاں حیاتیاں کرے، قسمتاں آلے بندے توجہ کرینن، جنہاں کوں پراسپیکٹس پڑھݨ دا ݙا نہ آوے، انہاں کالج وچ داخلہ کیا گھنݨے، جیڑھے اتھاں توجہ نہیں کریندے ٻیٹھے، اڳاں پاند کیڑھا ݙیسن۔ ڳالھ تاں توجہ دی ہے بھائی جان۔ او آہدے ایویں کر، کفن کوں کاغذ بݨا چا، شہادت آلی انڳل کوں قلم بݨا چا۔ او آہدے ایکوں تاں قلم بݨاواں تے سیاہی کتھوں ڳولاں؟ یوسف بھائی رونا آتا ہے مجھے اس بات پر پہنچے ہوئے۔ فرشتہ آہدے اپݨے منہ دے تھک کوں سیاہی بݨا چا، لکھ سود کتھاں کتھاں کھادا ہاوی، کتھاں کتھاں ڈکیتی کیتی ہاوی، کتھاں کتھاں ݙو نمبری کیتی ہاوی، او ماء کوں روایا ہاوی، پیو دی بے قدری کیتی ہاوی، او ملاوٹ کرینا ہاویں، چلتریاں کرینا ہاویں، لکھ، لکھ، لکھ۔ ہݨ سݨو، افلا یعلم اذا بعثر ما فی القبور۔ اللہ فرمیندے میں تیکوں قبر وچوں اٹھا کھڑیساں۔ امام غزالی فرمیندن، ڳالھ اتھائیں ہووے ہا تاں ٻہوں ہئی۔ آپ فرمیندن سارے گناہ اوندے کنے لکھوا کے کفن اوندی سراندی دے تلے رکھیندے، ول حشر دا میدان ہوسی۔ اللہ فرمیسی جیڑھے گناہ لکھے آنی ہݨ بیان وی کر چا۔ 580 بندیں تے پناما لیکس دا ناں آئے، کہیں کوں دل دے دورے پئے ڳن، کوئی منہ لکیندا ودے۔ اتھاں وکی لیکس کنے ݙردے وے، پناما کنے ݙردے وے، نیب کنے ݙردے وے، رب کنے کیوں نہیں وے ݙردے؟ عارفاں دا سلطان فرمیندا ہا، جیندے کی ڄاݨن اوئے حال مویاں دا۔ جی بیٹا، جی بیٹا، جیندے کی ڄاݨن اوئے حال مویاں دا، سو ڄاݨے جو مرداں ہو۔ ہک وچھوڑا اوئے ٻیلی ماء پیو بھائیاں، ݙوجھا وچ عذاب قبر دا۔ او قبر اندر وچ اوئے ان نہ پاݨی، اتے خرچ لوڑیندا گھر دا۔ او ایمان سلامت اوئے اس دا باہو، جیڑھا رب اڳے سر دھردا۔ ہائے ہائے۔ او میرا دل کریندے جیڑھے پچھاں ہتھ چیندے وے، تہاݙے ہتھاں دے بوسے گھناں۔ جیڑھے ہتھ ذکر رسول اچ اٹھن، اللہ کرے او ہتھ کہیں ظالم دے محتاج نہ تھیون۔ مہربانی کرو، قبر، قبر، قبر کنے ݙرو۔ ڄلو تہاکوں میں توتلاں آلی مسجد نال قبرستان ݙکھاواں۔ وݙے وݙے وزیر ستے پن، کوئی بات ہی نہیں پچھدا۔ ڄلو تہاکوں شاہ حسن پروانہ دے قبرستان گھن ونڄاں، تہاکوں کمانڈراں، گردیزاں تے گیلاناں دیاں قبراں ݙکھالاں، جیڑھے منہ دے اتے مٹی نہ آوݨ ݙیندے ہن۔ اڄ مٹی دیاں تاں چادراں پا کے ٹر ڳئے، کوئی پچھݨ آلا کائے نہیں۔ اساں کیڑھے باغ دی مولی ہیں؟ مہربانی فرماؤ، میں قریشی ہاشمی تھی کے ہتھ ٻدھی ٻیٹھاں۔ راؤ صاحبان، آپ کا شکریہ، آپ نے اپنی دکھی محفل میں مجھ نکمے کو یاد کر لیا۔ مزہ تو یہ ہے، میری بات کو پھل پھول لگنا چاہیے، تاکہ قبر میں جو مشکل کشا آ گیا، مجھے موت میں بھی مزہ آ گیا۔ سرہانے پہ بیٹھے جو دیکھا نبی کو، نکیرین کو بھی حیا آ گیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ آکھو سبحان اللہ۔ راضی ٻیٹھے وے کہ کائے نہ؟ اے کوئی مرحوم دی نیکی ہے جیندے چہلم تے ہنجوں وی آئیاں پن تے سوہݨی سوہݨی ہوا وی گھلی کھڑی ہے۔ او ورنہ ملتان دی گرمی، میں آہدا کیا پیاں، اللہ اکبر کبیرا۔ اے جنت، جی مہربانی، اللہ قبول فرمائے۔ اے جنت، ہم نے مانا کہ تجھ میں حور و قصور رہتے ہیں، یہ بھی یقین ہے کہ ضرور رہتے ہیں۔ ہمارے دل کا طواف کر اے جنت، ہمارے دل میں حضور رہتے ہیں۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ السلام علیکم، سئیں مہربانی۔ اقبال آ ڳئے تے اقبال دا معنی اوئیں بخت آلا ہے۔ آکھو سبحان اللہ۔ قاری اقبال چشتی صاحب، تساں راضی ٻیٹھے وے؟ پیر بھائی راضی ٻیٹھے ہیں؟ اللہ واحد دی قسم ہے، اوئے قبر قبر ہے۔ اوئے قبر وچ کجھ ہوندے، اگر قبر وچ کجھ نہ ہووے ہا تاں ذی النورین ہے، ذی الہجرتین ہے، ذی البشارتین ہے، جامع القرآن ہے، سیدنا عثمان ہے۔ اساں قبراں تے ٻہہ کے ونڄ کے ہک بھرا ساݙا دفن تھیندا پیا ہوندے، ٻئے اتھائیں سگریٹ لئی ٻیٹھے ہوندے۔ یا پھر تیجا کس ٹائم ہوگا؟ وقت کی پابندی ہوگی کہ نہیں؟ اساں قبرستان اچ ٻہہ کے ہک بھرا دفن تھیندا پئے، ٻیا سگریٹ ٻیٹھا پیندے، تے اے ذی النورین ہے، ذی الہجرتین ہے، ذی البشارتین ہے، جیکوں میݙے نبی فرمایا جنت اچ ہر کہیں دا رفیق ہوسی، عثمان جنت اچ میݙا رفیق ہوسی۔ او ہو ہو، سبحان اللہ۔ او کریندے کیا ہن چشتی سئیں؟ پیر بھائی، آپ کریندے کیا ہن؟ حضرت عثمان ایویں قبر دے اتوں ککھ چاوے ہا، تے ککھ چا کے ایویں کر کے آکھیا، کاش عثمان ککھ ہووے ہا۔ ݙکھ لڳدے میکوں ایں جملے تے جیڑھے بندے نہیں ٻولیندے۔ اساں چوک، بہاول پور چوک تے کہیں دی پراڈو ݙیکھوں تاں اساں آہدے، ہائے ساݙی پراڈو ہووے ہا، ساݙی جی ایل آئی ہووے ہا، ٻیا کجھ نہیں تاں ایہا مہران ہی ہووے ہا۔ اے سیدنا عثمان ہے جیڑھا آہدے، کاش میں ککھ ہوواں ہا۔ آپ بہت اچھا سن رہے ہیں، میں آپ کا شکریہ ادا کرتا ہوں۔ اللہ واحد دی قسم ہے، میں اڄ کنے کوئی تقریباً ڈھائی اک مہینے پہلے بہاول پور ڳیاں تقریر کرݨ، تے او ظاہر ہے مشہوری ہووے، بندے مشہوری سݨ کے آ ویندن۔ ہک گورکن آ ڳئے، گورکن۔ تیرا ناں کیا مولانا؟ شہباز، او آ ڳئے جیڑھے ویلے، میکوں آہدے، جعفر صاحب، میں تیݙا موبائل تقریراں سݨداں تے تیکوں ملداں تے کلہی جا تے۔ میں کہ ہئیں کون؟ آکھے گورکن۔ میں تاں پہلے ݙر ڳیا۔ میں کہ بھئی، میݙا کم تاں کوئی کائنی۔ او آکھے، نہیں، میݙی ڳالھ تاں سݨو، خدا دی قسم ہے۔ جیڑھلے میکوں کلہی جا تے گھن ڳئے، آہدے، مولوی صاحبا، ڳالھ کرݨی می، وعدہ کر، ایہا ڳالھ منبر تے ضرور بیان کریں۔ میں کہ جتھاں کوئی چوکھے ہوسن میں بیان کریساں۔ اوں آکھے، میں وی قبراں بݨیناں، میݙا پیو ݙاݙا وی ہیں کم نال ہا۔ میں کہ ول؟ اوں آکھے، اڄ کنے 4 سال پہلے، اے ڳالھ تیکوں ݙسیندا پیاں، 4 سال پہلے ہک قبر بݨاوݨ پیاں تے نال ہک ٻئی قبر ہئی۔ جیلے قبر بݨاوݨ پیاں تے ایویں قبر جیڑھے ویلے میں بݨائی ہے، نال آلی قبر دی اٹ ڈھٹی ہے۔ جیلے قبر دی اٹ ڈھٹی ہے، سل ڈھٹی ہے، او آہدے میکوں اوندے وچوں خوشبو آئی ہے۔ واہ، واہ، واہ۔ تہاݙے محراب کوں سلام ہے، خوشبو آئی ہے، خوشبو آئی ہے، خوشبو۔ او آہدے میں کہ خوشبو آئی ہے تاں بھئی چلو بھئی کوئی چنڳی قبر ہوسی۔ او آہدے میں اندر جو ݙٹھے قبر اچ سوجھلا ہا۔ ایسی قبر بݨے نا۔ او آہدے جیلے میں اندر ݙٹھے سوجھلا، جیلے سوجھلا ݙٹھے وی میکوں ول ہمت آئی ہے، میں کہ ذرا کفن تے تاں دید ماراں۔ او آہدے میں کفن جو ݙٹھے، کفن میلا ہی نہ ہا۔ ہائے، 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 ہائے۔ کفن میلا ہی نہ۔ اوں آکھے میں ݙٹھے خوشبو، سوجھلا، کفن میلا نہیں۔ او آہدے ول شہباز، او آہدے میݙی ول زیادہ ہمت ہے، میں کہ ݙیکھاں تاں سہی وچ مرد ہے یا عورت ہے۔ او آہدے مولوی صاحبا، میں اندر جو ݙٹھے، میں ݙٹھے کفن توں چہرہ ہٹیا ہویا ہا۔ ہک ٻڈھڑی عورت ہئی، چہرہ نور آلا ہا، پتہ لڳدا ہا تازی دفن تھئی ہے۔ او آہدے حیرانگی ایں ڳالھ دی ہے، اوندے متھے تے گلاب دا پھل لاتھا ہا، اوندے وچوں عرق نکل کے اوں مئی دے منہ وچ ویندا پیا ہا۔ اے گورکن میکوں قسم قسم چا چا کے میکوں ݙسیا سی۔ اوں آکھے میں جلدی جلدی اٹ سل اپݨی جا تے لئی اے، مردہ دفنائے سے۔ میں تانگھ اچ رہ ڳیاں، کݙاہیں ایں قبر دا وارث وی آسی کہ کائنا۔ بھئی میں ݙیکھساں، پچھاں تاں سہی بھئی اے کیندی قبر ہے؟ میریاں ماواں بیٹیاں سݨ گھنن غور نال۔ او آہدے جیڑھے ویلے سال انتظار کیتے میں، آخر ہک ݙینہوار وݙے ویلے کوئی جو میں آیاں، میں ݙٹھے ہک ٻڈھڑا ہا جیندے ہتھ وچ سوٹی ہئی۔ او قبر دی سراندی کھڑ کے فاتحہ کھڑا پڑھدا ہا۔ میں چپ کر کے کھڑ ڳیاں۔ فاتحہ پڑھݨ دے بعد دعا منگی سی کھڑ کے، ول اچانک ٻہہ ڳئے۔ تے ٻہہ ڳئے تے میں ݙٹھے ڳالھیں شروع کر ݙتے نس۔ میں جو نیڑے ڳیاں، آہدا ٻیٹھا ہا، آپ تاں مر ڳئی ہیں، میکوں رول آئی ہیں۔ اے ہݨ اقبال سمجھے، ٻیا کون سمجھے؟ آپ تاں مر ڳئی ہیں، میکوں رول آئی ہیں۔ میکوں نکے نکے ٻال ݙے آئی ہاویں، میں انہیں کوں جوان کیتے۔ اڄ روندا ٻیٹھاں، کل رات تیݙے پوترے میکوں گھروں دھکے ݙے کے بھڄا چھوڑے۔ تیݙے پوترے میکوں دھکے ݙے کے بھڄا چھوڑے۔ او آہدے میں چپ کر کے ٻیٹھا رہ ڳیا۔ جیڑھے ویلے ڳالھ مکمل کیتی سی، اٹھے، میں مونڈھے تے ہتھ رکھے، میں کہ بابا جی یہ کون ہے؟ اوں آکھے میݙی گھر والی ہے۔ میں کہ کتنا سال تھی ڳئے؟ اوں آکھے بڑے عرصے دی ڳالھ ہے، 40 سال کنے اتاں اتاں۔ تے میں آکھے اچھا اچھا، اے تاں ݙسا، اے تیݙی گھر والی دی قبر وچ سوجھلا وی ہئی، خوشبو وی ہئی، کفن وی میلا نہ تھیا۔ میں ݙٹھے متھے تے گلاب دا پھل، اوندے وچوں عرق نکل کے تیݙی بیوی دے منہ وچ ویندا پیا ہا۔ اے خدائی انتظام ہا اوندے رزق دا۔ تیݙی بیوی کریندی کیا ہئی؟ اوں آکھے ٻئی تاں ڳالھ چھوڑ، میکوں ایہو پتہ ہے جݙݨ میݙی شادی تھئی ہے، میں پہلی رات ایویں دروازے وچ کھڑ ڳیاں، اے میݙی گھر والی سیڑھ تے ٻیٹھی ہئی۔ میں کہ ݙو کم کریں تاں میں وت تاں تیݙے نال گزارا کر سڳداں، ورنہ میں اڄ ہی تیکوں چھٹی کر ݙینا۔ اوں آکھے کیڑھے ݙو کم؟ ایں قبر والی آکھیا کیڑھے ݙو کم؟ میں کہ پہلا کم اے ہے، کݙاہیں بغیر پردے دے ڳلی وچوں ٻاہر نہ ونڄیں۔ قبر وچ جیڑھی ستی پئی ہے، میں اینکوں آکھیا ہا ڳلی وچوں ٻاہر نہ ونڄیں۔ گھر وچوں ٻاہر ونڄیں تاں چادر کر کے ونڄیں، برقعے وچ ونڄیں، ایویں نہ ونڄیں، بے پردہ نہ تھیویں۔ اوں آکھیا اچھا ول؟ میں ول ݙوجھا وعدہ کیتا ہا، میں آکھے عورتیں کوں ہوندی ہے غیبت دی عادت، متݨ غیبت کرݨ ٻہہ ونڄے، کہیں دی غیبت ہی نہ کریں۔ میکوں آکھیا ہاسی ونڄ، میں بتول دی نوکرانی ہاں۔ میݙا وعدہ تھی ڳیا، نہ میں بغیر چادر دے گھروں ٻاہر آساں، نہ کہیں دی میں غیبت کریساں۔ پاؤ گریبان اچ جھاتی، کیا ساݙے وچ بیماریاں کائے نہیں؟ اساں غیبت کرݨ دے وی بادشاہ، اساں بے حیائی تاں اپݨی جیب وچ رکھی ہوئی ہے، ہر ویلے ایمان نال موبائل کھول کے ݙیکھ گھندے ہیں۔ لیکن یاد رکھائے، زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ 12 وڄے تک میکوں حکم ہے تے 22 منٹ رہ ڳئن۔ اگر اجازت ݙیو تاں میݙا دل ہے، اڄ کافی عرصے بعد تہاݙیاں زیارتاں تھین، تہاکوں سوہݨے نبی دا آخری ٹائم سݨواواں۔ جی، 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 میں پڑھدا جی۔ ہک نکی جئی فرمائش ہے، یوسف، یہ ایک بچہ، اس کو بھی پتہ چلا ہے بھئی آپ آ رہے ہیں، یہ عبدالحکیم سے آیا بیٹھا ہے، میں نے اس سے وعدہ کیا تھا، میں نے کہا میں پڑھوں گا۔ ایک لائن کی اگر آپ کی برادری اجازت دیتی تو میں اس بچے کا دل خوش کر دوں۔ اس نے فرمائش کی تھی کہ مجھے علی کے بچوں کا قصیدہ سنا دینا۔ میں صرف ہک لائن سݨساں، پڑھساں، تے جتنا سید ٻیٹھے وے دعا چا کرائے۔ شکر ادا کر یار علی دے لالاں دا۔ واہ واہ، سبحان اللہ۔ اب میݙی اکھ بند ہے، میں علی دے ذکر چ بندے چیک ہی نہیں کریندا۔ توں من ول وی علی ہے، توں نہ من ول وی علی ہے۔ شکر ادا کر یار علی دے لالاں دا، بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔ ہاتھ اٹھا کے، یا تو سارے نہ اٹھاؤ یا پھر سارے اٹھا لو۔ کیمرہ مین مہربانی کر تے ان کو چیک کر تے، ایسے بیٹھ گا جیسے تینے دورہ انگلینڈ میں سنچری بنانی ہے۔ سب کو کیچ کر، پتہ لگے یہاں چیکر کون بیٹھا ہے، نبی کا نوکر کون بیٹھا ہے۔ شکر ادا کر یار علی دے لالاں دا۔ تساں ہتھ نہیں ویچدے پئے، چلو میں تہاݙی جا تے چا گھندا، آخر تساں ہی رات اٹک چوں آئے ہوسو۔ شکر ادا کر یار علی دے دا، بݨ جا خدمت گار علی دے لالاں دا، بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔ جی مہربانی۔ ہر گھر دے دروازے شام نوں بند ہوندے، بند ہوندے۔ ہر گھر دے دروازے شام نوں بند ہوندے، بند ہوندے۔ رہ کھلا دربار علی دے لالاں دا۔ رہ کھلا، اب میرے ہاتھ میں آ گئی ہے۔ رہ کھلا دربار علی دے لالاں دا، بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔ بیٹا ہتھ چاویں آ، میں سکدا ہی نہ مر ونڄاں۔ شکر ادا کر یار علی دے لالاں دا۔ بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔ خورشید گیلانی، 8 سال پہلے دا شعر ہے، میں اڄ تک نہیں پڑھیا، ہے وی پیر نصیر الدین نصیر سئیں دا۔ 8 سال پہلے پڑھیا ہامی، اڄ میݙا موڈ بݨ ڳئے، میں پڑھدا پیاں، میکوں رکائے نہ۔ عبدالحکیم والا کیا یاد کریسیں ٻچڑا؟ میں آہدا کیا پیاں، میرا پیر نصیر فرمیندا ہا، چاندی دی چین ہووے، چاندی دی چین ہووے، چاندی دی چین ہووے، اونوں یارو غم کس دا جیندا پیر حسین ہووے۔ سبحان، سبحان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ راضی ٻیٹھن میرے بھرا؟ جو خانیوال سے آئے ہو تم بھی راضی ہو؟ ہیں؟ میݙا نبی آیا وی شان نال۔ ایکو ذرا بند کر دو بیٹا۔ نبی آیا وی شان نال، تے ریہا وی شان نال، تے پردہ کیتا تاں او وی شان نال۔ میں ول ترے جملے پڑھداں، تساں ایندی قدر نہیں وے کریندے پئے۔ آئے تاں وت وی امت امت کریندے رہ ڳئے۔ معراج تے ڳئے تاں وت وی امت امت۔ دنیا توں پردہ کیتے نے تاں وت وی امت امت۔ کیسا پیار ہے زہرا دے بابے دا امت نال۔ ظاہری زندگی ہے 63 سال۔ ہوں زندگی وچ 27 جنگاں وی کافریں دے خلاف لڑیاں۔ ہوں زندگی وچ طائف وچ وی ڳئے، مدینے وی ڳئے، ول اتھاں وی ڳئے جتھاں کوئی نہ ڳیا۔ بیٹا سن رہے ہیں نا آپ؟ مکے سے مدینے آئے، پھر آپ طائف بھی گئے اور وہاں بھی گئے جہاں کوئی نہیں پہنچا۔ آپ کا بہت پیارا سماعت کا معیار ہے، یہ جملے آپ کی نذر کر رہا ہوں۔ میرے اللہ نے میرے نبی کو عرشوں سے اوپر اسی لیے بلایا تھا کہ کہیں روس والے یہ نہ کہہ دیں ہم تو چاند پہ چلے گئے۔ ابے چلے گئے تو کیا ہوگا، تم نے تو 2 ارب کا لباس پہنا، پھر چاند گاڑی منگوائی، اس پہ بیٹھے، پھر گئے، وہ بھی چاند پہ۔ ایک وہ نبی بھی ہے جو اپنی جوتی سمیت عرشوں پہ چلا گیا۔ او ہو ہو ہو، او میں صدقے، جیڑھے بندے ٻولیندے ٻیٹھے وے۔ میرا لجپال نبی 63 سال گزارین اور آخری 15 ݙینہواراں آپ کوں ادھے سر دا درد پئے، جیکوں درد شقیقہ آہدن۔ آخری ترے ݙینہواراں اتوں آواز آئی ہے، جبرائیل۔ جی میرا اللہ۔ آرام نال سݨائے، کیونکہ میݙے نبی دا ذکر ہے تے سارے امتی ٻیٹھے وے۔ جی اللہ حکم۔ اللہ فرمایا، میݙے نبی دے دروازے تے ونڄ۔ اللہ تساں آپ تاں الیوم اکملت لکم دی آیت بھیجی ہے، ہݨ کیا کراں؟ فرمایا، میݙے نبی کوں آکھ، اللہ فرمیندا پئی، تیکوں اختیار ہے، امت اچ رہویں تیݙی مرضی، میݙے کول آویں تیݙی مرضی۔ اے میں خورشید سئیں، توں ٻہوں وݙا خطیب ہئیں تے علامہ رشید حقانی صاحب دا وی دوست ہئیں، اوکوں وی اللہ بڑا رنگ لائے۔ میں آہدا کیا پیاں، میݙے لجپال باکمال نبی دی شان دا جملہ کیویں ہے؟ اللہ کیا کراں؟ فرمایا، اوندے دروازے تے ونڄ، اوکوں آکھ، میݙے کنے آویں تیݙی مرضی، امت اچ رہویں تیݙی مرضی۔ جبرائیل آیا، دروازے تے آیا، اتوں آواز آئی ہے، جبرائیل۔ جی میرا اللہ۔ توں دروازہ کھڑکیسیں، حسین دی ماء دروازے تے آسی، تے دھیریں کوں پیو ٻہوں پیارے ہوندن۔ او تیݙے کنے پچھے، توں کون ہئیں؟ توں آکھ ݙیویں، میں عربی ہاں۔ ہائے ہائے۔ بھائی توجہ میرے بچوں، بیٹا خاموش رہیے، میں پڑھ لوں۔ جی جی، بس ٹھیک ہے جی، ٹھیک ہے، مان جائیں گے۔ یہ سنیوں کے بچے ہیں، کوئی طالبان والوں کے بچے نہیں ہیں۔ دروازے تے آئے، ایݙوں دروازے کوں دستک ݙتے سی، اݙوں حسین دی ماء دروازے تے آئی ہے۔ کون؟ اتوں آواز آئی، جبرائیل۔ آکھی، میں عربی ہاں، اجازت ݙیوے تاں ٹھیک ہے، نہ ݙیوے تاں واپس لڳا آویں۔ بی بی دروازے تے آئی ہے، کون؟ فرمایا، میں عربی ہاں۔ کیویں آئے ہو؟ میں تہاݙے بابے دا دیدار کرݨ۔ دھی نبی دی بابے دے متھے دا پگھر ݙیکھ کے آہدی ہے، کل آویں۔ جبرائیل آسمان دو ݙٹھے، اتوں آواز آئی ہے، کوئی ڳالھ نہیں، واپس آ ونڄ، جیویں حسین دی ماء راضی ہے، اساں اونویں راضی۔ کیا بات ہے یار، سبحان اللہ۔ جی میں راضی جناب، جیویں حسین دی ماء راضی، اونویں رب العلا راضی۔ جبرائیل واپس چلا ڳیا، ݙوجھی ݙینہوار ول آیا۔ اللہ کل عربی بݨیا ہمی، اڄ کیا بݨاں؟ فرمایا، اڄ عجمی بݨ۔ عجمی اوکوں آہدن جیڑھا مدینے توں ٻاہر رہندا ہا، او مہاجر اوکوں آہدے ہن۔ اے عرب دے لوک اوکوں عجمی آہدے ہن۔ میرے نبی دا جیڑھا لاسٹ ایڈریس ہے آف the Holi prophet, میں میٹرک وچ پڑھیا ہا، اوندے وچ وی نبی فرمایا، عربی کو عجمی پر فضیلت نہیں، یعنی شہر والے کوں ٻاہر والے کنے فضیلت نہیں۔ عجمی بݨ۔ جبرائیل دروازے تے آئے، دروازے کوں دستک ݙتے سی، میݙی سئیݨ آئی ہے۔ کون؟ جی میں عجمی ہاں۔ کیویں آئے وے؟ تہاݙے بابے دا دیدار کرݨ۔ بی بی فرمیندی ہے، کل آویں۔ اللہ، کل آیاں، اڄ ہی آیا کھڑاں، دروازہ نہیں کھلیا۔ فرمایا، حشر تک ہی نہ کھلے تاں میں سئیݨ تے راضی ہاں۔ حشر تک نہ کھلے تاں میں راضی ہاں۔ جبرائیل واپس چلا ڳیا، تریجھی ݙینہوار کلا نہیں آیا، 70,000 فرشتہ، جیڑھا معراج آلی رات آیا ہا، ہتھ وچ جنت دے گلدستے۔ ٻاہر کھڑ ڳن، جبرائیل نال عزرائیل۔ آواز آئی ہے، جبرائیل ہݨ توں ونڄ، علی کوں اجازت ملسی تاں ول آسی۔ انہاں 15 منٹ واسطے اگر تساں توجہ کریسو تاں میں ولا سفر کرݨے، میں راضی تھی آویساں بھئی راؤ صاحبان نے سݨݨ دا حق ادا کیتا ہا۔ دروازے کوں دستک تھئی ہے، بی بی دروازے والے پاسے آوݨ پئی ہے۔ میرا نبی فرمیندے، مومنیں دی ماء عائشہ۔ جی۔ فرمایا، میݙی دھی ویندی پئی ہے، ایکوں آکھ ذرا پہلے میݙے کنے آوے۔ اماں عائشہ فرمیندی ہے، سیدہ طیبہ زہرا۔ جی اماں۔ فرمایا، بابا سݙیندے۔ بی بی واپس ولٹی۔ میݙی دھی، کل وی اس ویلے کوئی آیا ہا، اڄ وی آیا ہا۔ اڄ وی آئے تے پرسوں وی آیا ہا، توں دروازہ نیوے کھلیندے۔ بی بی آہدی، بابا کل عجمی آیا ہا، پرسوں عربی آیا ہا، اڄ پتہ نہیں کون آیا کھڑے۔ جیلے کون دا ناں آئے، جیڑھے دھیریاں والے ٻیٹھے وے، نبی دیاں اکھاں ایویں وسن جیویں ساوݨ دے بادل وسن۔ دھی بابے دی تکلیف ݙیکھ کے اپݨی چادر نال بابے دے ہنجوں صاف کر کے آہدی ہے، بابا خیر ہے؟ فرمایا، اڑ دروازہ کھول، جیڑھا اڄ آیا کھڑے نا، ایں ولا نہیں آوݨا۔ آپ کے آنسو کو سلام ہے۔ جیڑھے ہنجوں وہاوݨ ٻہہ ڳئے وے، اے محبت ہے سوہݨے نبی نال۔ بھائی جمیل، میں جملے کیویں پڑھاں؟ بی بی فرمیندی ہے، بابا سمجھ نہیں آئی، کون آیا کھڑے؟ فرمایا، اوہو آیا کھڑے جیڑھا ٻالیں کوں یتیم کریندے، عورتیں کوں بیوہ کریندے۔ دھی نبی دی ہتھ ٻدھ کے آہدی ہے، بابا، اماں ٹر ڳئی اے، آسرا تیݙا ہا، بھیݨیں ترائے ٹر ڳن، آسرا تہاݙا ہا۔ تساں جو ویندے پئے وے، میݙا کیا بݨسی؟ میݙا نبی فرمیندے، توں سر جھکا۔ دھیریں آلیو، بی بی زہرا ایویں سر جھکائے، نبی فرمیندے، نہ گھبرا، توں جنت دی عورتاں دی سردار ہیں۔ جنت دی عورتاں دی سردار ہیں۔ بابا، سرداری تاں ٹھیک ہے، میں تہاݙے بغیر مدینے وچ کیویں گزریساں؟ نبی فرمیندے، نہ گھبرا، سب توں پہلے توں میکوں آ کے ملسیں۔ دروازہ کھول۔ دھی نبی دی اوکھیں تے بھاویں سوکھے دروازے دے نیڑے ڳئی ہے۔ اے میݙے ہتھ ٻدھے ݙیکھو، رب کنے پتر وی منگو، میں نمی رکیندا، لیکن ہک بیٹی منگ لو، ہک بیٹی منگ لو۔ اوندی وجہ اے ہے، پتر جائیداد ونڈیندے، بیٹی ݙکھ ونڈیندی ہے۔ اقبال تیری داد توں صدقے ونڄاں، جنہیں دیاں ہن انہاں کنے پچھو تاں سہی۔ پتر جائیداد دا وارث بݨدے، دھی میت دی وارث بݨدی ہے۔ او خدا دی قسم ہے، پتر کوں ہک دکان نسے ݙتی، جتھاں ٻیٹھے اوں خلاف ڳالھیں کیتن، دھی دی جائیداد دا حصہ ہی نسے ݙتا۔ جیڑھے ویلے میت چوݨ پئی ہے، سراندی ٻہہ کے آہدی، اللہ، میں بابے تے راضی ہاں۔ یوسف، میں کیسے بیان کروں؟ خدا کی قسم، میں نے دیکھا ہے غریب کی بیٹی کی جب شادی ہونے لگتی ہے، آپ حضرات ویسے ہی جہیز زیادہ دیتے ہیں، مجھے پتا ہے۔ شادی جیڑھے ویلے ٻچی دی تھیوݨ لڳدی ہے، اگر اس کو پتہ لگ جائے کہ بابا ادھار لے کے میرا جہیز اکٹھا کر رہا ہے، وہ شادی سے ایک دن پہلے رو رہی ہوتی ہے، کہتی، اماں، بابے نوں آکھ میری خاطر کہیں کنے ادھار نہ چاوے، کہیں کنے کجھ نہ گھنے، میکوں برقعے وچ ٹور چھوڑے، میں راضی ہاں، میں راضی ہاں، میں راضی ہاں۔ اللہ گواہ ہے، دور دیاں وسدیاں دھیریں کوں، او میں صدقے ہو جاواں، دور دیاں وسدیاں دھیریں کوں۔ اڄ عادل کنے نہ پچھو، ایندی کوئی بھیݨ گھر ہووے تاں اوندے کنے پچھو، اوندی بابے دے بغیر کیویں نبھدی پئی ہے۔ اوکوں رمضان دے ہر روزے کھلݨ ویلے بابا یاد آسی، ول عید آسی، ول بابا یاد آسی۔ کائنات دیاں دھیریں ہک پاسے، میݙے نبی دی دھی ہک پاسے پئی۔ جیڑھے آنسو وہیندے ٻیٹھے وے، سلام ہے تہاݙی محبت کوں۔ ہر اکھ نہیں وسدی، کئی چیکر بݨ کے سݨدن، کوئی برادری بیس تے سݨدن، کوئی نبی دے نوکر بݨ کے سݨدن۔ بس نبی دے نوکر بݨو بیٹا۔ اوئے برادری تاں مٹی وچ سٹ آوݨے تے قبر وچ آمنہ دا لال آوݨا ہے چا۔ اور راؤ صاحبان، یہ جو بندے رو رہے ہیں، یہ میرا کمال ڳالھ نی، مرحوم دی اپݨی کوئی نیکی ہے۔ کہیں دے جنازے وچ بارش وسدی ہے، کہیں دے چہلاں وچ ہنجواں دی بارش وسدی ہے۔ اپݨا کوئی کمال کائے نہیں۔ میݙے لجپال نبی دی دھی کوں نبی، جی مہربانی بھائی جان، نبی دی دھی کوں میݙے نبی حکم کیتے، بیٹی ونڄ دروازے تے، دروازہ کھول۔ بی بی دروازہ کھولے، جبرائیل علیہ السلام سامݨے آ کے کھڑ ڳئن۔ آہدن، اللہ سلام بھیجیندے، یا رسول اللہ میں آ ڳیاں۔ فرمایا، کیویں آئیں؟ آہدے، آقا اللہ فرمیندا پئے، امت اچ رہویں تیݙی مرضی، میݙے کنے آویں۔ کوئی خطابت نہیں۔ میں تہاݙے ڈیرہ محمدی وچ اپݨی اوائل وچ اتھاں میں تقریراں کیتن، میں کوئی جوہر نمی ݙکھاوݨ آیا ٻیٹھا۔ جبرائیل آہدے، امت اچ رہویں تیݙی مرضی، اللہ پیا فرمیندے میݙے کنے آویں تیݙی مرضی۔ جبرائیل جلے ڳالھ کیتی ہے، میݙا نبی فرمیندے، ٹھہر ول۔ علی جی، فرمایا، مصلیٰ وچھاؤ۔ ہائے ہائے، شوکت حیاتی ہووی۔ مصلیٰ وچھاؤ، مصلیٰ وچھے۔ فرمیندن، یا علی چاچا عباس، میکوں مصلے تے گھن ڄلو۔ وے میݙا نبی مصلے تے آئے وے۔ سیفی بھائی، جلے ویلے عین آپ دے پیر مبارک زمین تے لڳدے ہن، اماں عائشہ فرمیندی ہے، صدقے تھیواں آمنہ دا لالا، تیݙے پیر زخم ہن، ورم ہن، کݙے ویندے وے؟ نہ فجر the time ہے، نہ ظہر the time ہے، نہ عصر the time ہے، نہ مغرب، نہ عشاء the time ہے، کیڑھی نماز پڑھدے وے؟ میݙا نبی فرمیندے، عائشہ، نماز the time کائنی، مگر گناہگار امتیاں کوں بخشواوݨ the time تاں ہے جا۔ تساں ݙو ہنجو وہا کے ٹر ونڄݨے۔ میݙے نبی دے بارے وچ اعلیٰ حضرت فرمایا ہا، دریا بہا دیے ہیں دربے بہا دیے ہیں۔ میݙے نبی متھا زمین تے رکھے، اللہ میݙی امت، میݙی امت، میݙی امت۔ اتوں آواز آئی ہے، میݙا محبوب نہ گھبرا، حشر دے میدان اچ تیکوں شفاعت دی کرسی تے ٻلھیسوں، تیݙی امت سامݨے چا کھڑی کریسوں، توں اشارے کریندا ونڄیں، میں رب جنت پڄیندا ویساں۔ اوئے ہوئے، میں صدقے، میں صدقے، میݙا نبی نہ گھبرا، توں اشارے کریندا ونڄیں، میں رب جنت پڄیندا ویساں۔ سݨو، سݨو، 5 منٹ دا مہمان آں تہاݙا۔ میݙے نبی آ ڳئے اپݨے بستر تے، فرمیندے، ہݨ ونڄ عزرائیل کوں سݙ آ۔ آ ڳیا عزرائیل۔ کیویں آئیں؟ آقا، اختیار ہے تہاݙے واسطے، امت اچ رہوو تہاݙی مرضی، رب کنے ڄلو تہاݙی مرضی۔ فرمایا، اے ݙسا، اللہ تاں میکوں خوشخبری امت دی بخشش دی ݙتی ہے، تیں تاں ہر دروازے تے ونڄݨے، ہر روح کوں قبض کرݨے۔ جی یا رسول اللہ۔ فرمایا، اے ݙسا، میݙے گناہگاریں دی روح قبض کیویں کریسیں؟ پتہ نہیں کون سمجھدے، کون نہیں سمجھدا۔ جی میں نوکر۔ کیویں قبض کریسیں یا رسول اللہ؟ بڑا خوفناک چہرہ ہوسی، زمین تے پیر ہوسی، آسمان تے سر ہوسی۔ نبی فرمیندن، ایویں نہیں، میکوں ݙسا عملی طور تے۔ او ڈیرہ محمدی آلو، اس دیاں وفاواں کیوں بھل ڳئے ہو؟ جیڑھے ویلے عزرائیل کوں حکم تھئے، او خوفناک بھائی جان چہرہ بݨائے، پیر زمین تے ہا، سر آسمان تے۔ اے چہرہ، آہدے سئیں گناہگار کنے میں ایویں ویساں؟ نبی فرمیندن، اݙے بعد اچ ونڄیں، آ پہلے میݙی روح قبض کر۔ کہتے ہیں چہلم پہ خرچ کرتے ہو، تیجوں پہ خرچ کرتے ہو، اور تمہیں نبی کے ذکر سے تکلیف ہوتی ہے۔ تمہیں کیا پتا ہمارے نبی نے ہمارے لیے کیا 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 ہے۔ نبی فرمیندن، توں آ۔ آہدے، آقا خوفناک چہرہ ہے۔ فرمایا، آ، اللہ میݙی امت کوں بخشݨ دا اعلان کیتے، لیکن موت پہلے آسی۔ او جتنا زور لاوݨ ای محمد تے لا جا۔ نہیں سمجھے؟ آپ سمجھ ڳئے۔ او میاں، پوتا غلطی کرے، باپ مارنا چاہے، او دادا سامنے آ کے کہتا ہے، پہلے مجھے مار، پھر میرے پوتے کو ماریو۔ اسے پتا ہے میرا بیٹا میرے اوپر ہاتھ نہیں اٹھائے گا، میرا پوتا بچ جائے گا۔ نبی وی فرمیندن، اڄ، اڄ میں عزرائیل کوں آہدا ہم کہ میݙی امت بچ ونڄے۔ میݙا نبی فرمیندے، آ، جتنا زور لاوݨے میں محمد تے لا، میݙی گناہگار امت کوں کجھ نہ کیں، کجھ نہ کیں۔ عزرائیل آسمان دو ݙٹھے، اتوں آواز آئی ہے، او عرب دا ماہیا، عرشاں دا راہیا، نہ گھبرا، جیڑھا تیݙا امتی ہوسی، جیڑھا تیݙے نال پیار کریندا ہوسی سچا، اوندے واسطے فرشتے بھیڄیساں جیڑھے اوندے نال کھڑ ویسن، انہاں دے ہتھ وچ جنت دے گلدستے ہوسن، او پھلیں کوں ݙیسی، اے روح قبض کر گھنسی، اوکوں پتہ ہی نہ لڳسی۔ سچے امتی بنو، صرف 1 گھنٹے کی تقریر کے لیے امتی نہ بنو۔ 7-8 دن بعد رمضان آنے والا ہے، نہیں مرتے بندے، نہیں مرتے۔ خبردار، بہانے نہیں بنانے کہ ہمیں شوگر بڑی ہے، بلڈ پریشر بڑا ہے، ہم تو روزہ چھوڑیں گے بھائی۔ او نہیں، نہیں، یہ تو 16 گھنٹے کا روزہ ہے۔ چا وا قرآن میݙے سر تے رکھ، 16 گھنٹے دا روزہ ہے، تیکوں چھاں وی لبھ ویسی، پکھا وی لبھ ویسی، تیکوں ککر شریف بوہڑ دی، قبلہ، تیکوں چھاں لبھ ویسی، ٻیا کجھ نہ لبھے تاں نوبہار نہر تے بندے ادھا ادھا گھنٹہ اتھاں وی دھانن۔ خبردار، روزہ نہیں چھوڑنا، یہ تو 16 گھنٹے کا روزہ ہے۔ میں ایک ایسے 6 ماہ کے حسین کے فوجی کو جانتا ہوں جس نے 70 گھنٹے کا روزہ رکھ کے دکھایا تھا۔ خبردار، بہانے نہ بنانا، رب کا بھیجا ہوا مہمان ہے، اسے راضی کرنا۔ یہ سموسے کھانے کا مہینہ نہیں، یہ کھجوریں کھانے کا مہینہ نہیں، یہ لوٹنے کا مہینہ نہیں، یہ رب کی رحمتیں لینے کا مہینہ ہے۔ بھائی جی، جو میری عمر کے بیٹھے ہو، آپ کے سامنے بھیک مانگ رہا ہوں، مہربانی کرنا، مہربانی کرنا، روزہ رکھ لینا، پیاس لگے گی، جب لگے پیاس، علی اصغر کو یاد کر لینا۔ پیاس لگے تو میری سیݨ زینب عالیہ دے سفر یاد کر لوے۔ او میں آہدا کیا پیاں، میرا نبی فرمیندے، اچھا ہݨ ایویں کر، خوشخبری مل ڳئی ہے، ہݨ میکوں سوہݨا چہرہ بݨا کے ݙکھا۔ ہائے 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 ہائے، آکھو سبحان اللہ۔ بھائی یوسف، آخری جملہ ہے یہ، میرے نبی فرمیندن، جیڑھے ویلے عزرائیل نیڑے آئے، میݙے نبی دی روح مبارک جیڑھے ویلے قبلہ قبض کیتی سی، میݙے نبی دے چہرے دا حسن مزید ودھ ڳئے، مزید ودھ ڳئے۔ اے او ݙینہوار ہیوے جیڑھی ݙینہوار بلال اذان ݙیوݨ چھوڑ ݙتی ہئی۔ اے او ݙینہوار ہے جیڑھی ݙینہوار حضرت عمر فاروق تلوار چا کے ڳلی وچ آ ڳئے ہن۔ کئی آکھیا میݙا نبی پردہ کر ڳئے، میں ڳچی لہا ݙیساں۔ لیکن واہ صحابہ، تہاݙی سیرت توں صدقے، تہاݙی صورت توں صدقے، بس مجھے کہنے دیجیے، زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ اللہ انہاں آنسواں دے صدقے تہاݙی میری نوکری قبول فرماوے۔ بھائی جمیل، راضی ہیں آپ لوگ جی؟ اللہ آپ کے ڈیرے کو سلامت رکھے۔ یوسف، اللہ آپ کو خوشیاں عطا فرمائے۔ اللہ آپ کا حامی و ناصر ہو۔ اے میرے نال میرا ہم سفر ہے، اے میں ایکوں گھدی وداں تے اے ویسے میݙی تقریر اچ ادھی تقریر ہی نندر اچ سݨی ہے۔ ایندے تھکاوٹ ٻہوں ہے، لیکن میرا دل ہے کہ ݙو شعر پڑھے چا، اگر آپ کا دل چاہے تو اس کی خدمت کر دینا۔ دو شعر پڑھ لو، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ میں علامہ خورشید صاحب دا، تمام علماء دا، ایں مسجد دے امام دا، خصوصاً استاد القراء قاری محمد اقبال چشتی صاحب دا، اللہ پاک تساں سارے دا حامی و ناصر ہووے، اللہ انہاں کوں وی عزتاں عطا فرماوے، آمین یا رب العالمین۔ میری جان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، میری جان بھی حسینی ہے۔ الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ہے۔ ہو مسجد میں اذانیں ہیں شبیر کے صدقے سے، ہو مسجد میں اذانیں ہیں شبیر کے صدقے سے، کیونکہ مسجد بھی حسینی ہے، یہ اذاں بھی حسینی ہے۔ مسجد بھی حسینی ہے، یہ اذاں بھی حسینی ہے۔ الحمد کہ اپنا تو ایماں بھی حسینی ہے۔ ہو جبریل جھلاتا ہے حسنین کے جھولے کو، ہو جبریل جھلاتا ہے حسنین کے جھولے کو، دیکھو تو آقا کا۔